ہمشیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اخلاق چی بوتا؟ چی وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوں مردماں معاملہ کتا، چون پیش اتکا؟ او اخلاق ءِ فضیلت فضائل چیاں؟ مرچی مئے بنگپ ہمیش سرائیں۔ و یک مسلمانی کہ اوتر مسلمانی گوشی، بحیثیت مسلمان آر وتی اخلاق، آر وتی رویہ چی وڑا کنگی؟ ہمے وڑا اللہ رب العالمین قرآن مجید توکا پیغمبر صلی اللہ علیہ وسلم اخلاق بابت گوشی، انک لعلی خلق عظیم۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، بے شک تو مزنین و شریں اخلاقی سر فائز اے پیغمبر، یعنی تئی اخلاق عظیم شان اخلاقی۔ یعنی ادا اللہ تعالی پیغمبر اخلاق، پیغمبر حسن سلوک تعریف کنگائیں۔ تو ہمے وڑا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا کرا چند جوان ہتک و جستش کو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اخلاق چی؟ مارا پیغمبر صلی اللہ علیہ وسلم اخلاق بابتا بگوش گوں۔ گڑا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائیں، کان خلقہ القرآن، کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اخلاق قرآن ہے۔ شما قرآن نہ ونت؟ گوشتی بلے۔ گوشتی پیغمبر صلی اللہ علیہ وسلم اخلاق، تیوگیں قرآن پیغمبر اخلاق ہیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن سرا عمل کتا، وتی پورہیں زندگی قرآن مطابق گوازینتا، اللہ گفتار و گوشتن مطابق گوازینتا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اخلاق دگہ چیزی نہیں۔ پیغمبر وتی زندگی قرآن عین مطابق گوازینتا۔ منا و ترا امتارا گوشتا گوں کہ زندگی گوازینے ای وڑا بگوازین، پریکٹیکلی منا و ترا سمجھارینتا گوشتا گوں۔ من تو زندگی گوازینے، تجارت کنے، لین دین کنے، معاملات کنے، کجام وڑا بکنے، پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتا گوں۔ راہ و طریقہ و رہبند گوشتگن گوں منا و ترا۔ فرمائنتی پیغمبر اخلاق قرآن ہے۔ تو ما وتی زندگیا، وتی اخلاقا پیغمبر صلی اللہ علیہ وسلم وڑا جوڑ بکنیں۔ ما وتی رویہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مطابق بکنیں۔ ہمائی ما بچاریں کہ آ مئے واسطہ یک نمونہ، قدوہ، حسن، یک ہمائی ما طریقہ بزوریں۔ دگرانی مارا طریقے دنبے کپگے ضرورت نہیں۔